کٹھا کیتے سے، قلعہ ملا چاتے سے دھاں دے۔ وستی کوں گھن ڳئے، 20 بندے ڳئے ہیں اتھاں قلعہ ملا چا تے مدعین دے کولوں۔ بابا اساں ݙوجھا ایندا بادشاہ چاہے صفائی کرݨا ہے۔ میاں اساں اے کن ویلے ہووے تاں ساکوں ایہو برباد کرے۔ انہیں نہیں، اے چا ونڄو چوری ݙیو۔ سویرے سویرے اٹھی تے میکوں وٹھوا گھدے نے، میکوں مروے نے ݙین۔ اور 3000 میں بھرا کوں سݙوائے، یار میں شریف آدمی ہاں، میں کھلے برداشت نہیں تھیندے، میکوں چھڑوا ایں کوں۔ اے 3000 روپیہ ݙے ݙے، میکوں 3000 سردار ݙو پھلے والے گھن گھدے، میکوں چھوڑ ݙتے۔ اٹھ ݙیہاڑے دیر کر تے ول آہدے میکوں چا گھدس۔ تے اے حال کیتے سی، میرا تشدد کر ݙتے، سارا میکوں مارے۔ تے ول میرا بھائی، اللہ انہیں ٻچے دی خیر ہووے، او ڳئے تے بیلف ہائی کورٹ وچ کڈھائے، میکوں مرینے پئے ہن کمرے دے وچ، او اتوں آن کھڑے۔ مرینے کوں میں بچوائے، اللہ بچوائے یا میرا بھرا میرے وسیلے آ ڳئے۔ ہائی کورٹ دا بیلف میکوں اتوں گھن آئے۔ میں انصاف منگݨ چاہنداں۔ ڈی پی او صاحب کیا کہسو؟ انصاف ملیا ونڄے ساکوں۔ وزیر اعلیٰ کیا کہسو؟ انصاف ملیا ونڄے۔